First lab for this semester, the medicine and chemistry 4272 is assay of acetyl salicylic acid in preparing aspirin tablet. The active ingredient يلول الأسبرين هو acetyl salicylic acid. It's a non-steroidal anti-inflammatory drug. Formula لإلو C9H8O4 والmolecular weight 180.16. You are going to make two assays. First one is a direct titration, and the second one is bath titration. The first one, depends on the acidity moiety of acetyl salicylic acid by neutralization with sodium hydroxide to give what sodium salt. To give what sodium salts? It's easy. Direct titration and using the phenolphthalein as indicator. The second one will be back titration, and this back titration depends on reaction of sodium hydroxide by heating with acetyl salicylic acid. Reaction takes place in two positions. First one, reaction of acidity with the acidic part, reaction with of sodium hydroxide with acidic part or moiety of acetyl salicylic acid to form sodium salt, followed by hydrolysis of ester part to give what an hydroxy group. And this reaction, this kind of assay, هي عبارة عن back titration. Why? لأنه in this case you are going to add an excess amount of sodium hydroxide. Some of it react with acetyl salicylic acid, and the other unconsumed sodium hydroxide, it will react or treated with hydrochloric acid, and by calculating the amount reacted with HCl, so you can find compound, or yes, you can find the amount of acetyl salicylic acid required. Let's go to assay. You are provided with acetyl salicylic acid raw material required for the preparation of aspirin tablet having a label claim of 300 milligrams. So are you going to verify the percentage content of this raw material, indicate whether it will be accepted or rejected. Now, so the allowable variation, it will be between plus or minus 10%. I think it's between 90 to 110. Let's go to the first assay, direct titration. Simply transfer 300 milligram into a conical flask. 300 milligram, yani 0.300 gram. انت بتوقف على البالانس, ممكن تطلع معك 0.309. 310 etc. اللي بيطلع معك هو الاموت انت يعني around 0.300 المفروض تكتبها, مش تكتب انت اخذت 0.300 نو. اللي بتطلع معك تحطها بالكونيكال فلاسك, then add dissolve in 15 ملليلتر of neutral alcohol, and then add 15 ملليلتر of water, then type against the show sodium hydroxide and using what phenolphthalein as indicator. So بتحط انت phenolphthalein, phenolphthalein the acidic medium حتعطيني colorless. So by adding, لما انت عم بتضيف هون reaction of sodium hydroxide with HCl حتعطينا sodium chloride, sorry, reaction of sodium hydroxide مع acetyl salicylic acid حيعطيني sodium salt. لما بيخلص كل all amount من acetyl salicylic acid, first excess drop من sodium hydroxide, انت حتشوفها ليه؟ لانه بصير في change in color للphenolphthalein من colorless into pink, فبتعرف ساعتها انه هيدي الرياكشن خلصت او الاسي خلصت توقف. وانت بتبلش وين بعملية الكالكوليشن. فاذا انت بتحط باودر, تحط فوق منهم الكهول و ووتر, then titrate
with sodium hydroxide 0.1 normal. استعمل فينول فتالين. فينول فتالين بي acidic medium colorless. أول change بال colorless into pink فبتكون خلصت الرياكشن. يعني all acetyl salicylic acid react مع كمية الصوديوم هيدروكسيد اللي نزلت. الأفرج ويت عطينا كيها نحن 0.358، فبتحط الويت تيكن اللي طلع معكم مثلا دي 0.309 اتسترا اللي بتطلع معك. experimental part for example هنقول طلعت 12 اتسترا. انت you are going to what calculate the content of acetyl salicylic acid per tablet. كيف؟ أول شيء you should prepare the equivalent. شو هو ال equivalent؟ You should calculate the equivalent. Equivalent هي عبارة عنه كل 1 milliliter of التيترنت اللي هو الصوديوم هيدروكسيد وديل نورماليتي 0.1 normal of sodium hydroxide هو equivalent to equivalent لأدي جرام من الأسيتايل ساليسيليك أسيد. تحسبها مفروض تقول N normality times volume times molecular weight على مين؟ على ال P. شو هو النورماليتي هون؟ 0.1 أو فيك تختصرها تقول 1 over 10 times قدي الفوليوم. انت هون عم تستعمل 1 مليليتر، مفروض هون الفوليوم يونت لإله تكون بالليتر، فبتحولها 1 مليليتر تقسمها على 1000 بس لتحولها لليتر، يعني هي بس عملية وقت تحويل. تايمز دايما هون بتستعمل 1 لأنه عم تشتغل هون 1 مليليتر. تايمز قدي المولكيولار ويت؟ مولكيولار ويت 180.16. تكتب هون 180.16 على البي. قد ايه البي هون؟ هي 1. ليه 1؟ بي 1 لأن 1 acetyl salicylic acid 1، يعني الالكترون ترانسفير قد ايه هو بس 1 الكترون. انا عندي 1 الكترون ترانسفير. This 1 الكترون ترانسفير أو 1 مولكيول acetyl salicylic acid react مع 1 مولكيول من الصوديوم هيدروكسيد، فبيطلع عندك هون الايكوفيلنت تحسبها. تيجي لوين؟ للكونتنت. كونتنت بير تابلت بتقول مفروض يكون الاند بوينت لانه هي دايركت تايتريشن تايمز الايكوفيلنت. ليه بضربها بالايكوفيلنت؟ لانه هون بقول كل 1 مليليتر اتش 1 مليليتر من الصوديوم هيدروكسيد هي ايكوفيلنت لهون بيطلع رقم معك هون هيدا بنسميه اكس. اكس يا ترى انت كم مليليتر هن 12؟ بتقول 12 تايمز هيدا على 1، 1 بنشيله، فكانك عم تقول ايكوفيلنت تايمز end point times equivalent على 1، 1 منشيله بيطلع end point times equivalent times the weight taken. ده انت مستعمل هون weight taken على the average weight، نسميه average weight. فإذا weight taken بيطلع معنا the end point نقول 12، وهون ال equivalent طلعت ما بعرف قد 0.G مثلا times الويت تيكن. الويت تيكن اللي هو 0.309 على الافرج ويت. شوف الافرج ويت 0.358. منين اجى الافرج ويت؟ الافرج ويت هي الحبة فيها 0.300 اسيتايل ساليسيليك اسيد بلس اديتيفز. بلس اديتيفز شو هني هيدول الاديتيفز؟ يعني ستارش، لاكتوز، ستابيلايزر اتسترا. فبيصير وزنها للحبة بعد ما تصير كده 0.358 هيك بنجيب حبة من وزنها. لا عادة you should take randomly تقريبا شي 20 مثلا تابلت 20 تابلت وبتوقف على الميزان وبتوزنها. اوكي مثلا نقول 10 تابلت بيطلعوا for example اذا ضربتها بيطلعوا شي 300 3.58. بتقول طيب الحبة قد ايه؟ تحسبها x بتطلع x 0.358. من هون اجت الافرج ويت بيطلع معك الجواب. الجواب اللي هون مفروض يطلع بير تابلت يعني تقريبا شي 0.300 مفروض قريب. فبتقدر بتعرف يا ترى قد ايه برسنتج الكفر. تشوف هالتابلت فيها كونتنت دراج انف ولا مغشوشه ريكفري. فبتقول الاكسبيرمنتال الاكسبيرمنتال اند بوينت الاكسبيرمنتال كونتنت اللي طلع معك على مين؟ على الاكتوال، على الاكتوال 1، على الاكتوال 1 اوكي او على الليبل كليم. بتحط اللي بيطلع معك الجواب هون بنقول طلع معك شيء 0.10 على 0.300 تايمز 100
فبيطلع معك الجواب. هالجواب مفروض يطلع بين 90 to 110. بيناتهم هول بقول accepted. up below and above بكون و rejected. هيدا about و direct titration. indirect titration كمان نفس الشيء. transfer about 300 milligram من الدراج then add conical flask, then add 25 milliliter of 0.5 normal sodium hydroxide. يعني هذا 25 milliliter هيدا بسميه excess sodium hydroxide. boil for 10 minutes and cool. then titrate. حط هون titrate عطول البويلينج. بنحط كيف بنعمل بويلينج قبل ما بنعمل titration. نجيب الكونيكال فلاسك بنحط فوق منه glass rod بهالطريقة. الglass rod سوري watch glass بننزل هيك تحت منه هيك في glass rod بنخلي هون مشان ما تحفظ تعمل equilibrate يعني بالpressure. فبيصير في عندك solution جوا بنحط فيه glass rod ومغطى هيك بالwatch glass وتتركه 10 minutes. لما بتخلص هيدا الwatch glass اكيد في نوع من evaporation طلع. انت لما بدك تشيلها هيصير في condensation يصير في droplets. انت اول ما بتشوفها بتخليها فوق منه هون بتجيب بطل من الووتر وبتغسل البوتوم يعني هي الاوتسايد بارت من الووتش جلاس تغسله بالماي بتخليه وين ينزل. ليه؟ لانه اي كميه من الفيبر اللي فيها مثلا ممكن يكون فيها دراج او اي شيء تعلى نحن نردها مشان ما يصير في لوس اوف كونتنت. لو ما تخافوا لو انتم زدتوا شويه مي حطوا شوي ما بياثر لا بتعمل دايليوشن ولا شيء. then titrate against بعد ما نخلص هون نعملها titration against what HCl. ال HCl قديه بستعملينه titrate against 0.5 normal HCl ويوز فينول فتالين. نحن هون بما انه عنا excess sodium hydroxide فاكيد الكالر شو هو هيكون pink. اوكي فلما انا اعمل titration بأسيد HCl حيصير فيه يتغير الكالر تبعيل الفينولفتالين ويتحول لشو لكالرلس. اول نقطة اكسس من ال HCl بتحول لي الفينولفتالين لكالرلس فبعرف انه انا خلصت الرياكشن فبخدها. فاذا بحط الويت اللي كتبته هون مثلا 0.308 الاكسبرمنتال اند بوينت بتاعت مثلا 12 بلانك. هون you should make بلانك. هلا بما انه بسال انا بما انك انت حطيت 25 ملليلتر من 0.5 نورمال ان او اتش عم تعمل لها تايتر شو البلانك. البلانك هو انا بجيب مي بجيب 25 حط هون 25 ملليلتر من الان او اتش بدون الدراج اللي معي بعمل له تايتريشن ب اتش سي ال 0.5 نورمال. بما انه هن عندهم نفس النورماليتي تنيتهم برايمري ستاندرد تتوقعوا انه التايتريشن تكون كل 25 ملليلتر اللي حطيتهم تحت انا من صوديوم هيدروكسيد مفروض قد ايه ياخذوا 25 ملليلتر من ال HCl. فبكون هون البلانك ما فينا يعني اكسبيرمنتالي ثرو مثلا كالكوليشن مفروض يطلع ابروكسيميت 25 ملليلتر. نحن اليوم بما انه منا باللاب حناخذ وات 25 ملليلتر. then you are going to calculate the percentage weight per weight acetyl salicylic acid. in this case you are going to calculate another what another equivalent. بدك تحضر هون another equivalent لأنه تغيرت وتحضر. أنا هون ما هشرح لك كيف بتحضر equivalent ولا هشرح لك كيف تحسب تعمل calculation. it is your work depending when اللي انت تعلمته بأول titration بتطبقه على تاني titration بس taking in consideration العملية reaction انه انت هون صار عندك اثنين وعندك blank. وشرحت هون انه احنا لما بنعمل التايتريشن هي بتقيس الانكونسيونت يعني الكمية اللي طلعت معك هون 12 هل هي للدراج؟ نو هي للانكونسيونت وات كونتنت. فعشان هيك انت لما بدك تحسب هون وتحط الاند بوينت مفروض تقول بلانك
ماينس الاند بوينت اللي طلعت معك، الجواب هو اللي بدك تستعمله وين هون بالكالكوليشن، وترجع تضربه بالايكويفالنت، ترجع تضربه بالويت تيكن على الافريج ويت وبتحسبه، وفيك اذا بيرسنت يعني بدك تضربه ب 100 او احسبه هون واعطيني انت بتتعلم كيف تعمل وات الكالكوليشن.